تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 594. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 594 تک‌نوازان.